السلام علیکم ورحمۃ اللہ۔ باب الغضب، باب الغضب في الموعظة والتعليم إذا رأى ما يكره۔ تاکہ ہبر دراج مبی، سند جند کلن و روایتا چہ صحابی مبارک ناما شروع کنیں۔ مردمانی واز و نصیحت حالت تہا اگر ضرورت بوت، مردم کمکے وتی غصہ یا وتی سختی پیش بداری۔ وقتی چیزے ناپسندی گندی، چہ ہما کسان کہ وانینی، پمشا پہ استادا اے چیزے خبرا منع نہ انت کہ وتی شاگردانی سرا زہر بگی، آیان تنبیہ بکن، آیان ہکل بکن، اے بالکل ادب خلاف نہ انت، بلے پہ طریقہ۔ ابی مسعود انصاری رضی اللہ عنہ گوشی، قال رجل يا رسول الله لا أكاد أدرك الصلاة مما يطول بنا فلان۔ یک مردمے آہت و عرض کو، یا رسول اللہ، ما و مسیت روگ یلہ دات۔ پرچا واجہ؟ اے فلانی صحبانی سر قرات ہنچو دراج کنت، ہمینکہ دراج کنت کہ بدل تسن و کپیں، پمشا ما و مسیت روگ یلہ دات۔ ابی مسعود رضی اللہ عنہ فرمان کہ فما رأيت النبي صلى الله عليه وسلم في موعظة أشد غضبا من يومئذ۔ من آن حضرت صلی اللہ علیہ وسلم را ندیستہ کہ وتی ارشاد گرامی تہا اے پیمیں غصہ و غضبی اظہار بکنت چہ آ روچا بغیر۔ آ روچا اے اندازہ کہ آن حضرت صلی اللہ علیہ وسلم یعنی وتی ناوشی و ناراضی ظاہر کو، اے پیم ما ہچبر ندیستہ۔ گڑا آ روچی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، ایھا الناس، او مردمان، انکم منفرون، شما مردمانا چہ آیانی دین و دینی چاگرد و ماحولا نفرت دئیں، آیانا بددل و ہبیتک کنیں۔ فمن صلى بالناس فليخفف، کسے کہ مردمانی امام بیت و آیانا نماز وانینی، بایدیں کہ نماز سبک بکن۔ پرچا؟ فإن فيهم المريض والضعيف وذا الحاجة۔ نماز تہا اے صف و ریزگا اوشتاتگیں مردم تمام یک پیم نہ، اشانی تہا سے قسم مردم بی۔ بوت کن کہ یکے مریض، بیمار، اے پیم اوشتات نہ کن کہ سورہ بقرہ یک رکعتی بوانے و سورہ آل عمران دگہ یکے۔ و دراج کنگ ءِ معنی ہم ہمیش انت۔ اے دراج کنگی نہیں کہ کل نماز تاں تلاوت و تاں رکوع و تاں تسبیحات و تاں اے آ درا 15 تا 20 منٹ وقت ببر۔ اے دراجی نہیں۔ ہما دراجی۔ سورہ بقرہ کہ دو نیم پارہ ہیں۔ تقریباً دو نیم کم، کمتر۔ یعنی پورا اولی جز، پورا دومی جز، تا سیمی جز حصہ و بہرے، ایوکا سورہ بقرہ۔ ما یک رکعت اشرا وانا، دومی رکعت سورہ آل عمران وانا۔ تو وہ ظاہر ہے کہ مردمانی بیچارگانی حال خراب ہے۔ پرچہ کہ انت ہنچیں ہستن کہ بیمار ہیں، ناسلامت ہیں جسمانی اعتبار، و ضعیف، ہنچیں ہم ہستن کہ کماش پیر مرد، و ذا الحاجة، و ہنچیں مردم ہست کہ کارش گٹیں، وتی نماز وانن تو زود درائے گو دیما روگ لوٹن تو ادا آیانا اوشتارن تا و دلش پہ وتی کاراں۔ باز آن حضرت صلی اللہ علیہ وسلم برانز کی۔ آ مردم جندی نہ گو تو چیا چو کرتا۔ آئی بدلا آن حضرت صلی اللہ علیہ وسلم اے قانون پہ کل امتا آورت و ایر کت کہ کسیا کہ آرا امامت دست امام کنگ بو قوم و راجی، گڑا آ وتی طریقہ اے بو کہ انچو نماز بدن مردمانا کہ آ متنفر و بندے۔ انشاءاللہ کہ گپ دیما تر بوت، مرچی ہمے اندازہ کافی۔ اللہ رب العزت کوتاہی اندر بس کنات۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ۔